مرحبا بكم معنا في une nouvelle vidéo AutoCAD. في la vidéo تاع اليوم راح نتعلموا l'outil rotation. Quand on a un objet par exemple هذا l'objet هكذا un objet حبينا نديروا له une rotation. C'est-à-dire ندورو. الحاجة الأولى واش ندير؟ جو سيليكسيون هذاك l'objet هكذا. Après نروح للديبي وين نلقى l'outil rotation هاوليك هذا هو. Je clique عليه le bouton gauche تاع la souris. Après, il faut spécifier le point de base. Le point de base, c'est quoi? C'est le point sur lequel il doit être l'objet. Par exemple, quand on a le point, ما لازمش يكون في l'objet, يقدر يكون داخل, يقدر يكون فيه, يقدر يكون برا. لو كان خير هذا le point. نشوف باللي l'objet ديالي راح يدور autour هذاك le point. Voilà. كما راكم تشوفوا ندور بلا سوري. Après, il faut spécifier l'angle de rotation. نخير l'angle اللي راني حابه. Soit je clique هكذا ولا هكذا. Soit, une autre fois, je sélectionne l'objet rotation, نخير le point تاعي ولا je spécifie l'angle. Par exemple, نكتب 60 degrés, 60 هكذا, je clique, نشوف بلي l'objet ديالي ضرب 60 degrés. هكذا. Voilà. هذه pour un truc simple. Donc نروحو un truc un peu compliqué اللي نسحقوه في l'architecture. Je dessine هنا un mur de 0,10 mètres هكذا. Après on dit une ouverture à 94 pour une porte. هكذا. Voilà. حبيت نجيب une porte عندي un mur هنايا par exemple dans un plan وحبيت نجيب une porte من لا بيبليوتيك ونحطها لهنا في هذا في لومبلاسمون تاعها هنايا. Donc واش ندير؟ نروح لا بيبليوتيك تاعي. Je choisis une porte à 94. Je sélectionne la porte. CTRL C. نروح le plan ديالي وندير CTRL V. هنا نحط la porte ديالي. Près de mur. Après la porte ديالي كي جبتها هنايا la rotation تاعها l'emplacement ما راهوش كيما لو مير تاعي. C'est-à-dire لازم ندير لها déplacement après ندير لها une rotation. La porte ديالي راني حابها تفتح هكذا في هذا لو سونس اللي راكم تشوفوا فيه. دونك واش ندير؟ نخير الحاجه الاولى اللي نديرها نخير ان بوين اللي ما راحش يتبدل. ستادير لو كان نجيب هاد لو بوين هنا نشوف بلي هاد لو بوين راح يبقى لو ميم. جو سيليكسيون لا بورت نخير لو بوين تاعي هذا نحطه هنايا هكذا. ابخي لا بورت ديالي لازم ندير لها اون روتاسيون باش طيح هنا هكذا. لازم ستادير هذا يكون هنا. Donc واش ندير؟ جو سيليكسيون لا بورت ندير روتاسيون. ابخي نخير لو بوين تاعي اللي ما يتبدلش هذاك هكذا. ابخي جو كليك في لو كلافي ار على لا لتر ار هكذا. ابخي نروح نخير لي دو بوين. لو بروميي بوين هذاك اللي ما يتبدلش ونزيد دوزيام بوين اللي راح ندورو. هاد لو بوين اللي راح نجيبو هنا. جو سيليكسيون لو دوزيام بوين من بعد يقول لك سبيسيفي لو نوفيل لونغ. ندور هنايا ونحط لو بوين تاعي هنا ونشوف بلي لابورت راهي في بلاصتها. نعاودها اون اوتر فوا. كونترول زد نروح لا بيبليوتيك كونترول سي نعاود نجي هنايا كونترول في نحط لابورت ديالي. ابخي نخير ان بوين اللي ما يتبدلش باغ اكزومبل هاد لو بوين يجي هنا ولا هاد لو بوين حيكون هنا n'importe quel point. Je sélectionne la porte, ندير déplacer. نروح نخير par exemple هاد لو بوين. هاد لو بوين على بالي بلي راح يكون هنا. يعني après la rotation تاعي هاد لو بوين هو لو روبير ديالي. après عندي هاد لا فاس هادي اللي راكم تشوفوا فيها راح تكون هنا. donc je sélectionne la porte. نروح روتاسيون. نخير لو بوين تاعي هذاك الاول اللي ما راحش يتبدل. c'est-à-dire sur le cas راح يدور هذاك لوبجي كيما مقبل. نخير هاد لوبجي لو بوين. شوفوا كي نخيرو لابورت ديالي راه يدور اوتور هذاك لو بوين. ابخي جو كليك في لو كلافي ار لا لتر ار اوكي. ابخي يقول لك سبيسيفي لونغ دو ريفيرونس. انا عندي هاد لي دو راح يكونوا هنايا. ستادير هذا يبقى لو ميم. نزيد نكليك على لو دوزيام بوين اللي راح ندورو هذا وندور لابورت ديالي نحطها هنا ونشوف بلي لابورت راهي في بلاصتها.